آسمانان خداوند کلام مرا چکوده ببستید و تمام آسمان ستاره‌ین اون دهن نفس مرا. آسمان خدا جلال جا گبزنه و فلک اون دست کاران جگه. خداوند آسمان و زمینه خیلی عجیب و قشنگ خلق بکوده. خدا تمام گیاهان و جانداران خلق بکوده. باز این اولی آدم خاک جا چکوده. اون روح حیات آدم دماغ درون بدمسته و اون زندگی فده. اولی انسان نام آدم ببسته. باز این خدا زن خلق بکوده که اون رئیتا خورم یاور و همدم ببه. آدم خوزن حوا نام بنه. خدا آدم و حوای خلق بکوده که بتنید اون امره ایتا خورم رابطه بدارید. اوشن خدا حضور با غدن درون شادی امره زندگی کدیدی و درد و غرصه نشدید. خدا آدم امر بکوده تو آزادی که باغ تمام درختان میوه جب بخوری، ولی نوستی درخت شناخت خواب و بده میوه بخوری، چون که هر روزی که اون جب بخوری یقین بدن میری. شیطان حوای وسوسه بکوده. اون ایبچه اون میوه جب بخورده و اون مردم بخورده. اکار وسی اوشن رابطه خدا امره خراب بسته. خدا قدوسه و گناهکارن نتندی اون حضور زندگی بکنید. خدا اوشن باغ عدن جا بیرون نکوده، چون که اون جا اطاعت نکوده بید. اکار وسی آدم و حوا و اوشن نسل وستی مرگ و درد و عذاب تحمل بکنید، ولی خدا هنوزم اوشن دوست داشتی و ایت را اوشن نجات وسی مهیا بکوده. خدا کتاب مقدس درون آشکار کده که ایت خورم و نقشه داره که اون امره انسان نسل اوشن گناه، خجالت و مجازات جا که اوشن حق بو نجات بده که بتنید تا ابد خدا حضور زندگی بکنید. خدا ایت قسمت جا نقشه ابراهیم نشان بده. ابراهیم خدای اعتماد بکده. خدا وعده بده که اون برکت بده و اون نسل جا استفاده بکنه که تمام ملتان برکت بده. حتی یم وعده بده که اون ایت عالم نسل و نتاج بده، نسلانی که ساحل فرش منستن و آسمان ستاره‌یان منستن زیاد ببید. ابراهیم خدای ایمان باورده. هنوسی خدا اعلام بکده که اون ایت جا خوب پارسا خدمتگزارانیسه و اون خود دوست اعلام بکده. بعد اتفاقان خدا که خسته بیدن ابراهیم اون جا اطاعت کنه یا نه، اونه بگفته تی پسر اسحاق قربانی بکن. ابراهیم خدا وعده دنستی که پسر جا خیه اون ایت عالم نسل فده. هنوسی خدای توکل بکده و اون جا اطاعت بکده. پس همه چیه حاضر کده که خوب پسر قربانی بکنه. ابراهیم چاقوی رسته کده، ولی خدا بفرماسته ابراهیم بس زهک کار نودشتن دنم کی خدا ترسسی و خیمی جا اطاعت بکنی. ابراهیم خسر رسته کده. ایتا قوچه بیده که اون شاخان گمار درون گیر بکده بید. بوشو قوچه بگیفته باورده و اون خوب پسر عوض قربانی بکده. خدا اکار امره که قوچه او سکوده اسحاق عوض قربانی ببه خوب پیری محبت نشان بده. حتی یم خونخشه یکی همی نجات وسیدشتی آشکاره کده، یعنی ایتا همیشگی قربانی اسحاق نسل جا تمام انسانان عوض. قدیم خدا خو پیغمبران ره آشکار کده بو که ایت بیگناه انسان اوسه کنه که قربانی ببه و آدم نسلان عوض بمیره
و گناه و ناپاکی اوشن جوسنه. اون قربانی بستن هر کسره که اون قبیل بکنه را وازه کنه که بتنه خدا امره رفاقت بداره. پیغمبران اون مسیح موعود دو خدیدی. وشن گفتیدی که خدا انسان رستگاری وسی مسیح اوسه کنه که تا ابد پادشاهی بکنه. قبل اینکه مسیح به دنیا بیه، پیغمبران در مورد کارانی که قرار انجام بده و بلایانی که اون سر ایه بگفته بید. مثلا داوود درباره عیسی بگفته بود خدا اونگه امروز تو می پسریسی، ولی نبی منظور انیه که مسیح خدا انسانی پسریسه، هرگز، بلکه اون نزدیک رابطه و اون کار به عنوان منجی و پادشاهیسه. ایت نبی دیگر اشعیانام بگفته ایت باکر دختر شکم و سنه و ایت پسر به دنیا آوره. پسر خدا او ابدی کلمه ایسه که اون اوسه کده که باکر جب به دنیا بیه و خدای دنیا مردمان ره آشکار کنه. میکا هم که نبی بو بینویشته مسیح بیت لحم شهر درون به دنیایه. حتی یم پیغمبران جه قبل بگفته بید که اون پادشاهان منستنش اورشلیم درون. ایت جون شاگردانم 30 تا نقره سکه وسی اون خیانت کنه. بگفتیدی که اون خود جان قربانی کنه ولی خدا اون سومی روز درون مردیان جویری زنه. نبیان عیسی یا انسان پسر دو خدیدی و گفتیدی که اون ابران سر وگرد خدا ورجه و خدا تمام ملتان اختیاره تا ابد اون دست فده. تقریباً 2000 سال قبل ایت مرده دنیا درون بمو که عیسی نام داشتی. مردم اون کاران دین امره کس و ورسه دی، یعنی انهو مسیحی سه، یعنی ان زندگی پیغمبران پیشگویی انجام بستن نشان نده. فیلم که کتاب مقدس جا چکوده ببسته نشان ده عیسی کی ایسه، چی بکوده، چی بگفته و چره بما. فیلم درون این نفر عیسی نقش بازی بکوده. البته هیچ کس اکار لیاقت نره، ولی فیلم چکوده ببسته که مردم عیسی زندگی مرا آشنا بید و برکتانیه که خدا و ادبده فگیرید. عالی جناب توفیلوس، من او پیلدان اتفاقان یکی دکفته او ترتیب مرا شماره بنویشتم که حقیقت او چیزانیه که تعلیم بیدیدی بدنید. او روزانی که آگوستوس روم امپراتور بود و هیرودیس یهودی استان پادشاهی کدی، خدا خو فرشته جبرائیل اوسه کده ناصر شهر که استان جلیل میان نه بود که بشه ایتا باکر دختر ورجه که مریم نام داشتی. مریم نوترسن، خدا تر لطف بکوده تو حامله بی ایتا پسر زایی که اون نام وسی عیسی بنی، اون پادشاهی هی وقت ما و سنینیه. چطوری ممکن به؟ من که مرد نرم. روح القدس تر نازل به و هنه وسی اوزای مقدس و متعال خدا پسر دخاده به. مریم ویریشت و عجله امرا بوشه الیزابت ورجه که زایدار نوستی و پیرم بو، ولی اونم خدا معجزه امرا شکم اوساده بو. الیزابت مریم امو دختر جان، تو زنکن میه مبارکی و تی رحم درون زی مبارک تا تی سلام میگوش فرسه می زی شادیجه تکان بخورده می جان و دیل امر خداوند ستایش کنم و می روح خدا می نجات دهنده وسیع به ذوقه و از این تمام نسلان مرا خوشبخت و خنیدی. ای ناصر مردمان، بدانید که روم قیصر دستور وسی جلیل و یهودی استانان جا سرشماری کدن داریم. پس هر کی وابشه خوششهری که اون اجداد اویه به دنیا با مویدی.
یوسف و مریم که اون حلقه بینیشنه بود گوشه داوود زادگاه یعنی بیت لحم یهودی استان درون که اسم نویسی بکنید چون که یوسف جا داوود خاندان بود ولی بیت لحم مسافرخانه درون اوشن در جانو بود. چوپانان او دورور دشت میان ایسا بید که خداوند فرشته ایدفعی اوشن جلو زاخیر وسته و خدا شکوه و جلال و نور اوشن دورور دتاوسته. داوود نبی شهر میان امروز ایتا نجات دهنده شمر به دنیا بمو که مسیح و خداونده. هنوسی عجله امره بوشه ایدی و مریم یوسف و او زکی که آخر میانی خفته بو بیفتید. اوشن اولی کسایی بید که اخورم خبر یعنی پیل منجی تولد خبره پخشه کدید. زک ختنه کدن وقت یوسف و مریم اون عیسی نام بنید و ببردید اورشلیم که تقدیم خداوند بکنید. معبد صحن درون ایتا درستکار مرده عیسی بو شمعون نام که روح القدس اون الهام بکده بو که قبل انکه مسیح بیدینه نمیره. اصلا ای خداوند حتی که مرا وعده بده بی تی خادم سلامتی امر مرخص کن. چون که می چومن تی نجات بیده اون نجاتی که همه ملتان ره آماده کدی هر کی از زاکه ایمان باوره سر بلنده به. عیسی پیرمار بعد انکه تمام خداوند شریعت بجا باوردیدی و گردستید بوشید خوشن شهر ناصری جلیل. وقتی عیسی 12 ساله بود اوشن عید رسم و رسومات وسی بوشید اورشلیم. بعد اون که عید روزن تمام بسته و گردستید خوشن شهر ولی عیسی اوی بیسه بدون اینکه اوشن بدنید. ایدفعی بدهید زی کاروان میان نیسه و گردستید اورشلیم 3 روز بگذشته که عیسی معبد صحن درون معلمه نورجه بیفتید. از زی کیسه؟ چی چیزانی باورسه؟ اون ناصرشینه. اون همی امره. اونو کنجکاوی ببخشید. هر کی عیسی گوانه گوش دهی تعجب کدی. زای جان چرا همی امرا تو بکودی؟ همان دلنگرانی امراتی دنبال گردستندی بیم. چرا می دنبال گردستیدی؟ مگر ننیدی که من و می پیر خانه بیسم؟ عیسی اوشن امره و گردست ناصره. اون پیلتر و حکیمتر وستی و مورد قبیل خدا و مردم بود. ان عیسی زندگی رس داستانه کی جه انجیل لوقا سر چکوده ببسته اینسپیرشنال فیلمز تقدیم کنه عیسی مسیح. تیبریوس قیصر حکومت 15مین سال بود که پنتیوس پیلاتوس یهودی استان فرماندار بود و هیرودیس جلیل استان حاکم بود. هو وقتنی که حنا و قیافا کاهنان اعظم بید. یحیی زکریا زی خدا هدایت امر مردم را اعلام کدی که و خوشان گناهان وسی توبه بکنید و تعمید بگیرید که خدا اوشن گناهان ببخشه. شیمی گناهان وسی توبه بکنید تعمید بگیرید که خدا شیمی گناهان ببخشه. تو که اشعیا که نبی بو خود کتاب درون بنویشته این نفر بیابان درون فریاد زنه خداوند رای آماده کنید و اون طریق هموار کنید. تمام دریان پره بیدی تمام کوه و تپیان صاف بیدی و همه کجیان رست بیدی تمام ناهموار رایان هموار بیدی
بزین تمام آدمان خدا نجات دینی دی. اصلا چی با بکنیم؟ شمان ای افعیزکن. پس چی با بکنیم؟ عمل کمک بکن. بگو چی رایی و بشیم؟ او کسی که دوتا پیرهندره و ای فده اونی یکی نره و هر کیم خوردنی داره و حکاره بکنه. استاد اما که باج چی با بکنیم؟ باج خراج اضافه فن گیرید. درباره امان چیگی؟ امان چی با بکنیم؟ زور امره هیچ کس جا پول فن گیرید. تهمت و افترا نزنید و به شیمی حق و حقوق قانع ببید. اما را بگو، یعنی تو مسیحی؟ الان من شمر آب مرا تعمیدم ولی نفر یکی میگه خیلی پیلتره و من لایق نیم که اون کفش بند وازه کنم. اون شمر رول قدس و آتش امره تعمید ده. خو خرمن کوبی چنگه که خود دست درون داره که خو خرمن پاکه کنه و گندمان انبار درون جمع کنه. روح القدس کوتر منستن عیسی نازل اوسته و آسمان جا ایت صدا بومو که تو می جن دیل پسری که تیجه راضیم. عیسی حدود 30 سال داشتی که خو خدمت شروع بکده. روح القدس پوری امره اردن روخان جا وگردسته و خدا روح اون بیابان درون ببرده. عیسی 40 روز هیچی نخورده و شیطانم اون وسوسه امره امتحان بکده. شیطان اونا بگفته اگر تو خدا پسری از سنگ بگو نان ببر. خدا کلام گه انسان فقط نان خوردن امر زنده نیه بلکه به هر کلمی که خدا فرمایه. شیطان اونا ببرده کوجور و تمام دنیا مملکتانه اونا نشان بده. تمامی از سرزمینانه و اوشن شکوه و جلال طرفدن چون که من اوشن اختیار دارم و هر کسی که دیل بخیه تنم ببخشم. تو اگر مره سجده بکنی تمام اوشن تیشیم ده. بنوشته بابسته که وسی خداوندی خدایه سجده بکنی فقط اون عبادت بکنی. شیطان اونا ببرده اورشلیم معبد بزرگترین جاجیگا سر و بگفته تو اگر خدا پسری تر جاجور تبد بگیر چون که بنوشته بوسته خدا فرشتیان دستور ده تر محافظت بکنی. اوشن تر خوشن دستان میان دریدی و ولانی تیپا سنگه بخوره. خدا کلام حتویم گه خداوندی خدای نوستی امتحان بکنی.
عیسی به ما ناصر شهر درون او یکی پیله بسته بود. سلام. سلام. شنبه روز ره که شبات گفتیدی همیشه من استم بوشو کنیسه. اشعیای نبی تو ما را اون فده ایدی که بخنه. خداوند روح می امره ایسه اون مره مست بکده که خدا پادشاهی خورم خبره فقیران فرسنم اسیران آزادی اعلام بکنم کوران چومان واز کنم ستم بیدکان آزاد کنم و بشارت بدم که او وقتا فرسه که خداوند انسان لطف و محبت بکنه. خوب گفت امروز حتی که میگبانه گوشتن دردی یا تومار نوشتیان انجام ببسته. انجام ببسته؟ ولی فقط مسیح تنها وحدی انجام بده. جکوی و بداری. هیچ شکی نرن که از ضرب المثل در مورد من اوریدی که اگر دکتری سی خودت شفا بدن و گیری که اون معجزه یعنی که کفرناهم میان بکودی تی شهر میانم بکن. آمین شما نگم که هیچ نبی خودش شهر درون قبیل نریدی. اتویی عیسی خورا به عنوان مسیح معرفی بکده که خدا اون انسانان نجات وسیع سه کده ولی یهودیان اون قبیل نکدیدی. وشن اونا ببردید و بلندی سر که شهر اون سر چکده ببستو بو کتاب دید بیجیر ولی اونجا وشن میان دوارسته بوشو. عیسی با مو کفرناهم که استان جلیل ایت شهرم بود. روم دولت ظلم ستم همه جا بیده بستی و مردم انتظار داشتیدی مسیح به که اوشنه گرفتاریان جا نجات بده. سلام ترگی. سلام استاد. شم اون تنم تی قایق سواره با؟ چرا که نه؟ مگر جمعی برچه شان داره؟ امره گپ بزن. امره گپ بزن. ایسا امره گپ بزن. دو نفر دعا کدن وسیع معبد صحن درون بوشوی. ایتا فریسی بو و ایتا دیگه باجگیر. فریسی خوری ایتا کنار به ساعتوی دعا بکده. خدا یه تر شک کنم که کسان دیگه منستن مخصوصا مثل اب باجگیر گناهکار نیم. نه دزدی کنم، نه کسی ظلم کنم، نه زنا کنم. هفته میان 2 روز روزه گیرم. بجه هرچی بوده سواره میده یک فدم. ولی او باجگیر دو بیسه و جرأت نکوده خود سر آسمان طرف رست گیره. خجالت و غم و غصه مرا خود سینه زیه گفتی خدایا من گناهکارم مرا رحم بکن. شما رگم خدا او باجگیر گناهیان ببخشه و اون بوشو بخانه ولی او فریسیه نبخشه. هر کی بخوای خوره پیلکس نشان بده کوچیکه به و هر کی هم خوره کوچیکه کنه پیلکس به. بوشو قسمتانی که جولف جگاییسه و شمی تور ماهی گیفته نره آب درون تبدید. استاد امان تمام شب زحمت بکشیم ولی هیچ چی نگفتیم.
اصلا که توگی خا امان تاودیم یعقوب یوحنا چی میخوای باورید؟ بودو کمک بکن امیدم پره نتنی اینجا دوره بو استاد چون که من گناهکارم. نباید ترسیم از این مردم دیله نباید سید بکنی. گوش بکنید و باید میبرجه میجه بیشتوید که شیمی جان زنده به وقتان درون که فرصت داریدی خداوند دنبال بگردید و تا اون زمانی که شیمی نزدیکی ایسا اون نام دو خنید. شرور آدم خو کرده کاران نجا دست بکشه و ناجور آدم خو فکران نجا. خداوند طرف بگرده که خدا اون رحم بکنه و به امی خدا طرف چرا که خدا اون همه جوره بخشه. امون دارم فریسه فندری ایسا التماس کنم میته دختر شفا بدن می کجا دختر مردن داره خواهش کنم بیا وقتی دست اون سر بنه که شفا بگیره و زنده بمانه. یا تی دختر بمرده ایسا تی دختر بمرده ده چرا استاد زحمت دی نباید ترسید فقط ایمان بدر اون خوبه. گریه نکنید چون که اون نمرده اون فقط خفته. دختر جان بریز. صاحب چی غذا فالید بخوره مرا گوش بدید اما ماجرا یک کسی نگید. وقتی عیسی شهر جا بیرون شونده بود ایتا باجگیر بیده که اون نام لاوی بود و جایی که باج فگیریدی نشته بود. میم را بیه.
عیسی دعا کدن وسی کو جور بشو و شب تا صبح خدا امرا راز نیاز بکده. صوبدم خو شاگردان دخده و 12 تا جوشن انتخاب بکده و رسول دخده. شمعون که اون پتروس نام بنه. اندریاس پتروس برار. یعقوب. یوحنا. فیلیپوس. برتولما. متا. توما. حلفی پسر یعقوب. شمعون که معروف به غیور بود و یعقوب پسر یهودا و یهودا اسکریوتی که عیسی خیانت بکده. خوش به حال شما که فقیریدی چون که خدا پادشاهیش میشینه. خوش به حال شما که گوش نیدی باز این سیره بیدی. خوش به حال شما که گریه کنیدی چون که شیمی خنده وقتم فرسه. خوش به حال شما که میوسیم مردم خوشن دیما شیمی جا واگردنی دی و شیمی جا دور بیدی. شما را ناسزا گیدی و بدنام کنیدی و وقتاً شادی بکنید و خوش ببید چون که شیمی اج آسمان جور پیلدانیه. عشان پیران پیغمبران امر ها کارا بکنید. هیفده 18 19 20 نرم. یعنی چی؟ اما وای به حال شما ثروتمندان چون که شیمی خوشی فقط ها دنیا شینه. اون نقیه پولدار بابا. وای به حال شما که هست خنده کنیدی. شیمی وقت گریه و زاری هم فرسه. وای به حال شما وقتی همه شیمی جا تعریف بکنید چون که عشان پیران هم ها کارا دروغی پیغمبران امره بکنید. شما که می گبانه گوش کدن دریدی شیمی دشمنان هم محبت بکنید و هر که شیمی جا نفرت داره خوبی بکنید. اونی که شما را نفرین کنه برکت بخواید. اونی هم که شما را بدی کنه دعا بکنید. اگه کسی شیمی دیما چک بزه بله شیمی او طرف دیما بزنه. اگر کسی شیمی ردای فی گفته شیمی پیرانمون فدید. هر کی چیزی شیمی جب بخسته اون فدید. اگر کسی ایچی شیمی جب فگفته ده اونه نگید پسده. و تو رفتار بکنید که خیلی شیمی هم رفتار ببه. چه افتخار داری کسایی محبت بکنید که شما را محبت کنیدی. گناهکاران هم ها کارا کنیدی. چه افتخار داری کسایی خوبی بکنی که شما را خوبی کنیدی. گناهکاران ها کارم کنیدی. اون چطور تنه زنه که دست بزنه؟ چطور تنه اونو مرکب بزنه؟ ایشه
شما رگم شمی دشمنان رو دوست بدارید و شان خوابی بکنید غرض فدیدی انتظار وگردستن ندارید اتو خدا شما را پیل پاداش فده و شمی اکار نامره اون زکم بیده چون که خدا خطا کار نامره مهربانی کنه شمی آسمانی پیر منستن دل سوج و مهربان ببید گپ بزن استاد قضاوت نکنید که خدا شما را قضاوت نکنه هی کسا محکوم نکنید که خودتان محکوم نبید و ببخشید که شما نم ببخشه ببید بازم بگو استاد. فدید که خدا شما را فده چیزی که فدیدی پیل پور پیمانه هم را وگرده ایتا کور تنه ایتا کور دیگه ای راهنمایی بکنه او وقت هر دوتا دن کفیدی چلکه درون چرا پرکاهتی برار چوم درون دینی ولی روبر خالتی چوم درون نیدینی اما را راهنمایی بکن. ای استاد که کمک خواهیم. خوشبالتی مارک تر به دنیا باورد شیر بده. خوشا به حال و کسانی که خدا کلام اشنویدی و اون عمل کنیدی. میدیل خواهیم مردکه بشناسم. یعنی فکر کنی اون مسیحه؟ او فریسی عیسی خو خانه دعوت بکده که غذا بخورید. عیسی اون خانه بوشه و اون سفره سر بینیشته. خزاکنده بشید. بیشنوستید چی بگفتم؟ بشید. ساکی دیده بالاخره خوشانه کار کنیدی. از زنای ایه چی کنه؟ من نمیم اون ایه چی کنه؟ اگر مرد نبی ببه وستی بفهمستی بی که از زنای چجور زنه کیسه که اون دست اندره وستی بدنستی بی که از زنای بدکاره و گناهکاریسه شمون من دنم از زنه کیسه بده ایچی تره بگم ایتا مرده 2 نفر جا طلب داشتی این نفر 500 هستکه و ایتا 50 هستکه چون وشن پولی نشید خوشن قرض فدید و طلبکار خو پول جا صرف نظر بکده کویتا وسیونه بیشتر دوست بداره فکر کنم اونی که بیشتر بده کار بود درست بگفتی از زن دینی من با ممتی خانه تو می پاشستن وسی آب نوردی ولی از زن خو اشک امره می پای بشست و خو گیس امره خشک کده من با مم تو مرا مچی ندهی ولی اون جه وقتی که با مم ایه حتو می پایه نمچی دندره تو می سر روغن نمالستی ولی اون می پایان عطر بمالسته اون محبت زیادی انا بسیه که اون گناهیان که زیاد بید ببخشه ببسته ولی اونی که کمتر ببخشه به کمتر محبت کنی تی گناهیان ببخشه ببسته چی؟ تی ایمان تر نجات بده سلامتی امره بشو مرد کیسه که تنه مردمان گناهیانه ببخشه؟ عیسی شهرن و دیاتن درون خدا پادشاهی خروم خبر اعلام کدی اون 12 تا رسول و چند تا زن که پلید روحن جا شفا بگفتی بید اون امره بید مریم مجدلیه یونا که خوزا هیرودیس و مباشر زن بو و سوسن
یحیی هیرودیس حاکم توبیخ بکده چون که خوب برارزن هیرودیا امر عروسی بکده بود. هنه وسی هیرودیس یحیی زندان تاوده. چه خبر؟ امن فرستیم ناین شهر دروازه سر بیدیم ایت جوان جنازه بردن دید. او جوان ایت بیوزنک تنهزایی بود. وقتی عیسی بیوزنک بیده اون دیل بسخته اون پسر فندرست و بفرماسته ای جوان ترگم ویریز. او وقت او جوان ویریشته خوجا سر بینیشت و عیسی اون بسپرد بونه مار. اون باورسید تو هم مسیح موعودی که قراره بیه یا و این نفر دیگر رافا بیسیم. استاد استاد یحیی امر اوسه کده تره واورسیم تو هم مسیح موعودی که قرار بو بیه یا وسی نفر دیگه رافا بیسیم. اون چیه که بیدیدی یحیی بگید که چطور کوران دینیدی و شلان راشیدی. خوش به حال اون کسی که مرا شک نکنه. من رستکو بینیش میچانه پست هنی بیدینی؟ سایه دارم. این روزی تا که شاورز بشو خود زمین سر دانیان که پاشننده بو بعضی هم فوستیدی راست رو لغت مالا بستید و پرندگان با مویدی اوشنه بخوردید. بعضی هم سنگلاخ درم فوستیدی. وقتی پیله بستید چون رطوبت نشتید خشکه بستید. بعضی هم تمشه کلمی هم فوستید و تمشن اوشن امرا پیله بستید و او دانیان خفا کدید. بعضی جا او دانیان هم خورم زمین صرف بستید و پیله بستید و 100 برابر ثمر باوردید. استاد چرا مردم مثلا امر گپ زدی؟ خدا خو پادشاهی اسرار درک شما رفته ولی هم مثلا نکی گفتن درم و کسانش اینه که خوشان چومان امر فندریدی ولی هیچ چیه نیدینیدی. خوشان گوشان امر اشنویدی ولی نفهمیدی. هم مثلا معنی اتوی سکیگم دانه خدا کلامه. دانه یعنی که را صرف بیدی کسایی منی دی که خدا کلام اشنویدی ولی اشن دیلان سخته. شیطان یه خدا گبانه وشن جفگیره که ونل ایمان باورید و نجات پیدا بکنید. او دانه یعنی که سنگلاخ درون فیویدی آدمان یه منی دی که خدا گبانه شادی امر قبول کنیدی ولی چون ریشه نریدی این مدت ایمان دریدی ولی سخت روزان درون حسابی کم آوریدی. او دانیانم که تماشا کلمیان فی بیدی کسان یمنیدی که خدا گبانه اشنویدی. زمان که گذیره دنیا نگرانیان ثروت و زندگی خوشیان خدا کلام اوشن درون خفا کنه و ثمر نوریدی. اما دانیانی که خورم زمین صرفی بیدی کسان یمنیدی که خدا کلام دل صاف و پاک امر اشنویدی و اونو حفظ کنیدی و پشتکار امر ثمر اوریدی. هیچ کس چراغ روشن نکنه باز این اون سری چی بنه یا اون تخت جیر بنه. چراغ وسیعت جابنه کی هر کس با یه بدرون اونی سوی بیدینه. خدایم حتی ایت روز تمام چیزانی که انسان دیل درون نه همه کس چومان ورجه آشکار کنه. پس سعی بکنید که خدا گبانه خوب گوش بکنید. هر کی خدا کلامو بشنوه اون بیشتر فده به. اونیم که خدا کلامو گوش نکنه اون چیزیم که درج دست دهه. استاد تی مهارتی باراران بیروی سیدی خیلی تره بیدینی می کس و کار وشنیدی که وقتی خدا کلام اشنویدی اطاعت و عمل کنیدی.
ایت جو روزن عیسی خو شاگردان امره قایق سواره بسته و اوشنه بگفته بیشیم دریاچه او طرف. و تو که قایق شوندو بو عیسی بخوابه شو. چیزی نمانسته که همه تان دریا درنده کفیم غرقبی. نجات بیافتیم. شیمی ایمان چی ببسته؟ بزین اوشن جدریان ناحیه میان فرسید خشکی که استان جلیل جلو نه بود. ای عیسی، ای متعال خدا پسر، می آمده چی کار داری؟ خواهش کنم من عذاب نبودم. تی نام چیسه؟ همینا خوشونه تیجا خواهش کنیم اما را علاق نکن، اجازه بدن خوکانه گله درون بشیم. اوی بگردید بگردید بسید. بزین پلید روحن همتن اومده که جا بیرون بموید و خوکانه درون بشید. جایه بوشو بوشو جایه اما را بلا کن. امی منطقه جا بوشو بوشو جایه بوشو. تیجا خواهش کنم بده تی مرا بیا. وگر تی خانه کاری که خدا تری انجام بده وگویا بکن. عیسی خود رسولان امره بشو ایت شهری که بیت سیدا نام داشتی. خیلی مردمان اوشن شون جا واخبر بوسید و اوشن امره عیسی دنبال سر را دکفتید. غروبتن پتروس عیسی بگفته استاد
ام مردمان اوسه کن که بشیدد دور وردیاتان که خوشن رجا و غذا بیافید چون که ای کیسیم آبادی جه دوره. شما خودتان وشن غذا فدید. چطوری؟ اما فقط 5 نان داریم و 2 ماهی. ای خداوند، امی خدا که دنیا پادشاهی سی، تو متبارکی، تویی که زمین جامع را نان فدی. معجزه نشه باور کنه. مردم مرا کی دنیدی؟ بعضیان گیدی تو هو یحیایی، بعضیان هم گیدی تو الیاس نبی ایسی و بعضیان هم گیدی تو ایدجه قدیم پیغمبرانی که زنده باشی. شما چی گیدی؟ مرا کی دنیدی؟ تو خدا مسیحی. اما موضوع هیچ کس نگید. لازم ایت عالم رنج عذاب بکشم و دینی علما مرا قبول نکنید و بکشید. و سومی روز زیر مردیان دنیا جویریزم. השמיים מספרים כבודך ומעשיו מגיד הרקיע יום ליום יביע ולילה ללילה יחווה דעת. کی حاضره میجا پیروی بکنه؟ هر جا بشی سر پیروی کنم. فقط بده بشم می خانواده امر خداویزی بکنم. کسی که زمین شخم زندره بخوای خوب پشت سر نگاه بکنه لایق خدا پادشاهی نیه. اگه کسی خیلی مرا پیروی بکنه وسی خوره این کار بکنه و همه تا روزان خود صلیب او سنومی دنبال بیه. چرا که هر کی بخوای خود جان نجات بده اون دسته، ولی هر کی می وسی خود جان دست بده اون نجات ده. انسان داره چی فایده داره که تمام دنیا اونشین به بزین خود جان دست بده؟ هر کی از دنیا یعنی منو می تعلیم و آر بداره، منم وقتی که می جلال و می پیر و مقدس فرشتیان جلال امره و گردم دنیا اون آر دارم. و بدنید کسانی ای ایسیدی که تا خدا پادشاهی ندینید مرگت همان نچشیدی. بزین عیسی ست جخور رسولان یعنی پتروس و یوحنا و یعقوب اوسد و دعا کدن وسی بوشو کوجور.
حتی که کو جور دعا کدند بو عیسی رنگ رو عوض وسته و اون لباسن جسفیدی برغزی. ایدفعی موسی و الیاس نبی شکوه و جلال امر اون ورجه ظاهر وستید. دنی بی که تو قشر گناهین وسیع فدیه بی اورشلیم میان و کشته بی. وقتی موسی و الیاس شونده بید پتروس عیسی بگفته استاد چه خوبه که امان عیسی بده صد سرپناه چا کنی. هنوز پتروس گبن تو هم نو بو که ایتا ابر به مو و اوشن سر سایت بده و ایتا هموتن الیاسه بترسه ایدی جهو ابر دورن ایتا صدا فرسه که بگفته ان می پسره که اون انتخاب بکدم اون گبان گوش بدید. ای استاد میزاکر رحم بکن خواهش کنه اونا کمک بکن اون می ایت دنزاکه تی شاگردان جا التماس بکدم که پلید روی اون جا بیرون نکنی ولی اوشان نتنستیدی. چقدر شما بی ایمان و منحرفیدی. تا کی واسه شمی امره بیسم و شما را تحمل بکنم. تی زاکا باور میورده. اون تیم زخم خوبه واسه چقدر خوب. و تو که یحیی خوش شاگردان دعا کردن یاد بده تو نه امر یاد بدن. تنی دیا تو دعا بکنید ای امی آسمانی پیر تی نام مقدس ببه تی پادشاهی بیه تی اراده هتو که آسمان میان انجام به زمین رویم انجام ببه امی روزان نان فدن و امی گناهان ببخش حتی که امانم هر کی اماره بدی بکوده بخشیم اماره وسوسه جا دور بدر و او شریر جا نجات بده. انقدر بخواهید که به دست ببرید و مجید که بیافید و انقدر بکوبید که در شمیر وازه به هر کی بخواهی به دست بره هر کی ام و مجه یافه و هر کی بکوبه در اونری وازه به. شما که پیرسیدی اگر شمی زای شمی جا ماهی بخیه اون لنتی فدیدی اگر مرغان بخیه اون اغرب فدیدی اگر شما گناهکار آدمان دنیدی وسی خورم چیزن شمی زکنه فدید
از این چقدر بیشتر شیمی آسمانی پیر روح القدس فده اوشن یکی اونجا درخواست کنیدی هنه وسی شما را گم شیمی زندگی وسی نگران نبید که چی و بخورید و چی و دو کنید چون که خوب زندگی کردن فقط خوب خوردن و دو کردن نیه کلاغان آسمان جور بیدونی؟ نه کردی و نه ووینیدی نه تلمبار درون جمع کنیدی ولی خدا اوشن روزی فده شما خدا ورجه پرندیان جا خیلی بیشتر ارزش داریدی شما میان کسی تنه نگرانی مره ایده ساعت خوم را زیاده کنه چون کار با کوچیکی نتونید بکنید پس چرا پیلدان کاران رو نگرانیدی سارا گولانه بیدونید که چطوری پیله بیدی نه زحمت کشیدی نه نخریسی کنید سلیمان نبی همون همه شکوه و جلال امره گولان منستان آراستونو بود اگر سارا علفان که امروز نهیدی و فردا جبین شدی خدا توی و شن قشنگ چکونه خیال کنیدی شما را بیشتر آراستن نکنه ای کم ایمانان امی ایمان زیاده کن اگر ایتا خردل دانه قد ایمان بداری تنیدی اداره بگید ریشه جا بیرون با یه و دریا درون بکشته ببه و اونم شیمی جا اطاعت کدی اونا واسه همیشه وسوسه نه اما وای به حال کسی که بخیر دیگران فکش وسوسه طرف و جور آدم ریه بهتره که پیل دانستنگ آسیاب و نگردن دویدو اونا تودی دریا درون که ساده دیل آدمان گمراه نکنه خدا پادشاهی چیه منه خردل دانه منه که این نفر اونا خوب باغ درون کره پیل دان درخت به و پرندیان اون سر ایدی و لانه چکوندی ننمون در مورد چی گپ زنده شما چرا باجگیران و گناهکاران امره ایده سفره سرنشینیدی وشانی که مریض سیدی طبیب خیدی نه ساق سالم آدمان من نموم که درستکار آدمان دعوت بکنم توبه بکنید بلکه اوشنی که گناهکاری دی خدا ملکوت توضیح بده خواهیم بیشتر بدنی ای کجا دا نگله نبا ترسنید چون که شمی پیر خوشحالیانه که پادشاهی شما رفته اونچه که دریدید بفروشید فقیران نفدید که شمی آخر و عاقبت ره گنجی ببه و گنجی تا ثروت منه که دوز دست و نفان رسه و بیدم نزنه چون که هر جا که شمی گنج بمنه شمی دیلم هویه نه ای زن تو تی مریضی جا شفا بگیفتی من داریم معجزه ببینی شفا بگیفته معجزه بوسته خب دایا شکر ای خدا بعد 18 سال خدا بدره استاد 76 روز تنید شیمی کاران انجام بدید او روزه نمیم باستی شیمی شفای بگیرید نه اینکه شبات روز درون ای ریاکاران مگر هیچ کدام شما شبات روز ری خوب گاب و لاغ طویل جوازه نکنه که بیرون ببره آب فده پس چرا نوستی از زن که ابراهیم نسل جایسه و 18 سال شیطان دست اسیر بود شبات روز ری آزاده کده
ای استاد نیکو چی با بکنم؟ کمی زندگی جاویدانی ببه چرا مره نیکو دو خدی؟ نیکو معنی دنی؟ خدا فقط نیکویه. ده فرمان و حکم دنی؟ زنان نکن، آدم نبکشتن، دوزین نکن، شهادت دروغ نبدن. تی پیر ما را احترام بنه. همه تنه اشنه جو وقتی که زایبوم تا اصلا انجام بدم. اما تو ایچی کم داری. تمام تی مال منال بفروش و فقیران میان تقسیم بکن تا تی آخرت ری گنجی ببه. و بازین مرا پیروی بکن. ولی امان تاجریم. پولدار آدمیم. چقدر سخته که پولدار آدم بتنه خدا پادشاهی درون بشه. شطور ری سوزن سولاخ جرد دبستن آسانتر تکی پولدار آدم بتنه خدا پادشاهی درون را پیدا بکنه. بازین کی نجات یافته؟ اون چه که انسان داره امکان نره خدا ری امکان داره. خدا پادشاهی که وعده دندری کیه؟ خدا پادشاهی جوری نه که بتنید بدینید و هیچ کس نتنه بگه که خدا پادشاهی آیا عیسی یا اوی عیسی، چون که خدا پادشاهی شمی میان برقراره. زمانی فرسته که ناجه بدارید حتی ای روزم ببسته مره که انسان پسرم بدینید ولی ان ناجه شمی دل سر منی، چون که انسان پسر امون این گورخانه منستم بکی اثر تا او سر آسمان روشن نکنه، اما قبل اون وسیعت عالم رنج و سختیان تحمل بکنه و ادور زمان مردمان اونو قبیل نکنید. خوشا به حال و چومانی که اون چی که شما دینیدی او شنم دینیدی. خیلی پیغمبران و پادشاهان ناجه داشتید اون چی شما دینیدی او شنم بدینید و اون چی که شما اشنویدی او شنم بشنوید ولی نتنستید. چی با بکنیم؟ تورات میان چی بینیمشته نه؟ اون اینجا چی بفهمستی؟ خداوندی خدای تمامی دیل و جان فکر و قوت مره دوست بدار و تی همساده تیمان هستم دوست بدار. درست جواب بدهی حتی بکنی ابدی حیات داری. می همساده کیسه؟ بگید کیسه؟ بله بگید کیسه؟ ایتا مردایی که اورشلیم جشنده و عریها را درونی راه زنان گیرده کفه. اونا زنی دیو لخت کنی دیو نیمه جان را سر تاودی دیو شیدی. ایتا کاهن هم هورای شونده بود وقتی اون مردک دینه هورای کجا کنه. اونجا فاصله گیره هورای گیره شه. این فرمج طایفه لاوی که معبد خادم بود وقتی اوی فرسه اون مردک دینه. اونم محل نکنه و هورای ادامه دهشه. بعضین ایتا غیر یهودی که سامره شیمبو جرا فرسه وقتی اون مردک دینه اون دید سوجه نزدیک شه. اون زخمن شراب آمره شوره و روغن ملوه اون زخم دوده. بعضین اون خو اولاغ سر سواره کنه برای ایتا کاروانسرا و اونی جا پرستاری کنه. فردا روز که خاصی جویا باشه دو تا سکه نقره فده و کاروانسرا صاحب اگه اونی جا پرستاری بکن و اگه بیشتر خرج بکنی وقتی وگردستم طرف فدم. تین نظر چیسه؟ او سنفر میان کویته اون همساده بی حسابه. اونه که اونه دیر اون مردک رو بسخته. پس تو نمونه منستن رفتار بکن. زکان جلوی نگیرید بده باید میورجه چون که خدا پادشاهی هجور کسانشینه. یقین و بدانید که اگه کسی خدا پادشاهی ایت زاک منستن قبیل نکنه هی وقت نتنی اونو درون بشه. هر کی از زاک هم مینام وسی قبیل بکنه مره قبیل بکده و هر کی مره قبیل داره اون یکی مره او سیکودی قبیل داره. شمی میان او کسی پیده تره که خوره کجدانه تر بدن. چه خبره؟ چی ببسته؟ ایسای ناصری جهرشون داره. ایسا
وایسا. ای داوود پسر، مرا رحم بکن. چه کاری خواهی تری انجام بدم؟ خواهیم دوباره ببینم. بینا بو تی ایمان تر شفا بده. من تنم بیدینم. من تنم بیدینم. من تنم بیدینم. خدایا شکر. وقتی عیسی شونده بو اورشلیم ایتا عالم مردم اونو دنبال سر را دکفتید و اونو جا خستید که درباره خدا ملکوت و راه نجات اوشن رگب بزنه. مرده راستی پیغمبره. آقا همه رو نجات بده. استاد امر نجات بده، نجات بده. امر گم بزن. راست رای همه رو نشان بده استاد. ایتا باجگیر زکی نام اریها درون زندگی کدی. اون خسی عیسی بشناسه هنیوسی بودوسه ایتا داره و چو کسی که عیسی بیدینه. زکی بیدی. زکی بیا بیجیر. امروز و تی خانه میهمان بگم. میخانه؟ خواهی بشیزه گناهکار آدم خانه. زکی عیسی جا کوی شناسه. آقا جان، می مال نصف فقیران بخشم. هر کس جا ناحق چیزی فی گفتم 4 برابر اونه و گردنم. من باور نکنم اون تمام پولان پس داده. بمگه امروز نجات خانه درون بمو. چرا که هم مردکم ابراهیم نسل جای چون که انسان پسر بمون تا اونی که اویر بسته بیافه و نجات بده. گوش بکنید. خواهیم بشیم اورشلیم. حتی که پیغمبران بگفتیدی مرا قوم پیلکسان دست تسلیم کنید. روشن مرا محکوم کنید که و بمیرم. و اسپریدی غیر یهودیان دست که مرا دست پر گیرید. شلاق بزنید و به صلیب فکشید. ولی سومین روز ره مردیان جویریزم. با اینکه عیسی دنستی مردم گناهان وسی بکشته به ولی بازم بوشه اورشلیم طرف. مردمان شادی کدیدی و خدای شکر کدیدی و عیسی خوشن پادشاه دو خدیدی. ولی بعضی دین علما عیسی امر مخالف بی. ای استاد تی شاگردان دستور بدن که ساکت ببید. شما را گم اگر اشان ساکت ببید از سنگ و سفلان جسده بیرون ایه. مبارک به با پادشاهی که خداوند نام امرایه.
حتی که عیسی اورشلیم نزدیک بستند بود شهر بیده گریه بکده و بگفته ای اورشلیم کاش بتونستی بی تشخیص بدی که عروض چه چیزی تر صلح و سلامتی اوره. ولی افسوس که الان تی چومان جا پنهانه زمانی فرستتی دشمنان تی دور سنگر چکونیدی و جه هر طرف تر محاصره کنید و از این طرف خاک همره یکسان کنیدی و تی ساکنانه به خاک خون فکشیدی حتی و نلیدی سنگ سر بمانی چون او فرصت جا غافل بی که خدا طرفه ده. یهودیان به جای انکه اورشلیم مقدس معبد درون عبادت و پرستش بکنید اونا بازار چکودید. پنج، شیش، هفت، هشت، نو، 10، 11، 12، 13، 14، 15، 16، 17، 18، 19، 20، 21، 22، 23، 24، 25، 26، 27. خدا کلام گه میخانه دعا جایه ولی شما اونا دزدان لانه چکودید. اونه جلوی بگیرید اونا بگیرید. نگهبانان رو خنید. پیله کاهنان و دین علما هی بیشتر عیسی مرا مخالفت کردیدی چون که مردم اونا خوشن پادشاه دنستیدی. مرا بو گفتیدی که خیلیان اونا خوشان پادشاه دنیدی. پادشاه؟ گدایان و بدبختان و دزدان پادشاه همه چی این سابقه. اجر آدمان عیدی بشیدی. تی چما نوا کن. هر روز اون طرفداران بیشتری بیدی. مردم اون ستایش کنیدی. با خیال کنیدی اون پادشاهه. شمره گفتن دارم اگر غریبه بیشتر آرامش به هم بزنه شیمی تقصیره. شاید اون راست که الان و اونو جلو بیسیم. عیسی درباره خیلی فریسیان و دین علما گفتی اوشن اون چیه که تعلیم دیدی بجا نبریدی. عیسی معبد صحنه میان ایتا فقیر بیوزه نکبیده که دوتا کجا سکه تقدیم بکده. نداشتی نترسی بیشتر فده؟ یقین بدنید که فقیر بیوزن که تمام و ثروتمندان بیشتر هدیه فده. پولداران خوشن اضافه پول فدیدی ولی بیوزن تمامی خور روزیه تقدیم بکده. اما را بگو تو به چه حقی اگه نزنی؟ بگو بیدنم ای اقتدار کی طرفه ده؟ منم شمیجه سوال دارم. خدا یحیی یا اوسه کده تعمید بده یا اون خو اختیار امره تعمید دهی؟ چی با بگیم؟ اگه بگیم که خدا اونو اوسه کده به زین امره که پس چرا اونا باور نکودید؟ بگیم خو اختیار امره کارا بگوده مردم امره سنگسار کنیدی چون که یقین داریدی اون پیغمبر بود. اما ننیم کی اونو اوسه کده؟ منم شماره نگم به چه حقیه کارانه انجام دهم. این روزی تم مرده ای انگور باغ چکوده و اونه چند تا باغبانه اجاره بده و خودش بزین بوشو سفر. وقتی انگور چینی زمان فرسه ایتا غلام او سکوده باغبانه ورجه
تا که اون بتنه خو سهم فگیره وشان غلام بزیدی اون دست خالی اوسه کدید دومی غلام اوسه کده اون سرم هو بلای باور دیدی و اون بی احترامی بکدید اونم دست خالی وگردسته خو غلام بعدی اوسه کده اونم بزیدی زخمی بکدید و بیرون تبدید صبا خو امره بگفته ده چی با بکنم ای دفعه می جان دیل پسر اوسه کنم بلکه اون حرمت بدارید وقتی اونی پسر بیدیدی خوشن امره مشورت بکدید الان دی امره بهترین فرصته وارث کشیم باغ صاحب بیم امر ویشتر بگو استاد بعدین اون باغ جا بیرون تبدید و بکشتید اصلا شمین نظر چیسه صاحب باغ خوشن امره چی و بکنه اون یه باغبانان کشه و انگور باغ دیگران اجاره دهه خدا کلام منظور چیسته کیگه سنگی که معماران فیش دیدی بنا اصلی سنگ بابسته هر کی او سنگ سر بکفه خورده به اگه او سنگی نفر سر بکفه او شخص له کنه استاد اما دنیم اون چی که تو گی و تعلیم دهی راسته و هیچ کس جا طرفداری نکنی و خدا رای درستی هم را مردم و تعلیم دهی بگو همی قانون چیگه همان واسی روم امپراتور مالیات فدیم یا نه استاد تره گل زندره ایتا سکه نقره مرا نشان بدید کی نام و دیم از سکه رو نهه قیصر اون چه قیصر شینه قیصر فدید اون چه خدا شینه خدا فدید الان چی جواب عید فسح فرسه روز درون بسی برای قربانی بکنید و عید شام بخورید عیسی پتروس و یوحنا اوصیه کرده که بشید عید شام حاضر کنید چقدر شوق داشتیم تا قبل می رنج کشین مردن شیمی امر شام فسح بخورم حسا شما را گم تا وقتی اون خدا پادشاهی درون به خور رسی معنا فن رسیده اون نخورم ای خداوند امی خدا که دنیا پادشاهی تو متبارکی تویی که انگور رز جامره میوه فدی انا فگیرید و شمی میان سهم بکنید شما را گم که تا وقتی که خدا ملکوت فرستد دی انگور میوه جا نخورم ای خداوند امی خدا که دنیا پادشاهی تو متبارکی تویی که زمین جامره نان فدی نان می جانه که شمی وسی تسلیم به شما اکارم را مرا یاد ببرید اجام خدا تازه عهد و پیمان نشانه یکی میخونه فوستن مرشی میوسی مهر به و بدنیت هست سفره سر این نفر نیشته که مرا خیانت کنه چی؟ درسته وسی حتی که خدا مقرر بکوده بمیرم ولی وای به حال او کسی که مرا تسلیم بکنه من که نیم علی باباشید کیه گه؟ استاد اون کیسه؟ هی وقت ترکان نکنن
شمی ورجه پیل کس وسی خورا کوچیک بدنه و او رئیسم وسی نوکر من استن دیگران خدمت بکنه. چه کسی پیله تره؟ اونی که سفره سر نیشته؟ یا اون نوکری که خدمت کنه؟ معلومه هو کسی که سفره سر نیشته، ولی تمام گوان امرا مشی میان ایتا خدمت گذار منم. شما می سختیان موقع می ورجه به سیدی. پس حتایی که می پیر مرا پادشاهی فده، منم شما را فدم که می پادشاهی درون می سفره سر بینشینید و بخورید و غضاوت تختان رو اسرائیل 12 قبیله داوری بکنید. یعنی کس تر خیانت نکنه؟ شمعون گوش بکن. شیطان خواهی شما را آزمایش بکنه و کشاور زمان هستن که گندم کلوش جسی واکنه. ولی ای شمعون من دعا بکدم که تی ایمان بمانه. وقتی تی رای بیافی و سی تی برارن ایمان تقویت بکنی. استاد من حاضرم تی امرا زندان دکفم، حتی بیمیرم. ای پتروس بدن که فردا صبح قبلن که خروس بخانه تو 3 دفعه گی مرا نشنسی. وقتی شما را بی پول و کفش و بخچه و سکودم هیچی کم داشت دیدی؟ نه هیچی. حتی اگر بخچه و پول دریدی او سنید. اگر شمشیر نریدی شمی لباس بفروشید شمشیر بینید. شما را گم اونچه که خدا کلام در مورد من بگفته و به انجام فرسته که گناهکار به حساب ایه. درسته اتفاق دکفتن داره. دیگه بکن عمل دوتایی داریم. هن وسته پیلکاهنان و دین علما ایتا بهانه دنبال گرده سیدی که عیسی بی سرسده بگیرید و بکشید. او وقت شیطان دکفت یهودا از خریوتی دیل درون که ایتا جه عیسی 12 رسول بود. یهودا پیلکاهنان امره گب بزه که چطوری عیسی یوشنه تسلیم بکنه و عیسی اورشلیم جا بشو کوه زیتون که دعا بکنه. دعا بکنید وسوسه درون دن کفید. یهودا 30 سکه نقره وسی عیسی خیانت بکده. عیسی دانستی که وقت فرسته که اون انسان گناهان وسی و بمیره. پس اتویی دعا بکده. پیر جان اگر تی اراده ایسه پیاله میجا فگیر ولی نمیخواسته بلکه تی اراده انجام بگیره. او وقت ایتا فرشته جا آسمان جور ظاهره بسته و اون تقویت بکده. عیسی عرق خون من استن تو زمین صرف واستی. چرا خفته ایدی؟ بریزید دعا بکنید که وسوسیان جدور بمانید.
یهودا ما چی امر انسان پسر خیانت کنیم؟ استاد هیش رو بزنین. مردک بگیرید. دست بدارید. معجزه. مگر من یاغیم که شمشیر و چماق امره با مویدی می دنبال؟ من که همه تا روز معبد صحن میان شمی امره بوم چرا مرا نگفتید؟ ولی وقت و ساعت شی میشینه چون که ساعت تاریکیه. انا بگیرید. شیمی حواس بمانه. نگهبانانی که عیسی دورو بری سبید اون دسپر گفتیدی و زیدی تی پادشاهی لیباس هم میشیم به انهو ملکوتیه که وعده دی. راست که چیزی داره با دست آوردی. اما مردکم عیسی امره بود. من اونو نشناسم. من اون عیسی امره بیدم. آمان شیرین نوکرانی. وقتی امره دینی چی ساسی داری؟ تو نمیته جور شدی. نه من نیم. من مطمئنم امرده ایتجا عیسی شاگردانه چون که اون استان جلیلشینه. بودم بره. من اصلا ننم تو شکره گفتن دیری. او لحظه عیسی خداوند و گردسه و پتروس فندرسته و پتروس به یاد به ما که عیسی بگفته بود فردا صبح تا قبل اینکه خروس بخنه 3 دفعگی مرا نشناسی. ای خدا، خداوندم مرا ببخش، من پشیمانم، من تر دوست دارم و دلم تو کیسی. عیسی جان تو همه چی همه را بگفتی ولی من تر این کار بکودم. ای خدا، تو این دنیا محبتی و من همیشه تیم را بوم ولی آخر سر من بی چشم روی مرا تر این کار بکودم. تو خودت مرا کمک بکن. غیب بگو، تنی بگه کی تره زنه؟ بگو کی زنه؟ ها؟ بسته بگفتم بسته. اونه ببرید شورا. گریز حتی که هوا روشن نبسته یهود و شورا اعضا جلسه تشکیل بده ایدی.
امره بگو تو مسیح موعودی؟ اگر بگم ایسم باور نکنیدی. اگر شما را وورسم مرا جواب ندیدی. و بدانید که او وقت خیلی زود فرسته که من خدای قادر دست راست نشینم. یعنی گفتن داری؟ تو خدا پسری؟ خودتان گیدی ایسم. چطور تونه عقبا بزنی؟ اون کفر گفتن داره. گناهکار. هرچی بو گفته همی گوش مرا بیشنوستین. اونو بریم پیلاتوس ورجه. آها اونو ببریم. براو شو. از این عیسی ببردیدی پیلاتوس ورجه که ایت جبهترین رومی فرمانداران بود و ایت عالم مردمان محکوم بکده بود که صلیب سر بکشته ببید. شما ای چی خیدی؟ اونم صبح به زودی؟ انا بیدیم که همین قوم گل زنده بود. معبد سهل درون آشوب به پا بکده. چطور اونو مجازات کنیدی؟ اونه حکم بکن. جرمی نکده که بخواهیم اونو محاکمه بکنیم. اون مردم آنتری کدی که روم دولت نوستی مالیات فدن و ادعا کنه که مسیح یعنی پادشاهه. پادشاه. پادشاه؟ تو یهودیان پادشاهی؟ خودتان گیدی ایسم. او جلیل جا شروع بکوده و حسد های فرسنه. جلیل جا اون استان جلیلشینه؟ حالا که اتویه اونو ببرید هیرودیس ورجه. هنو اورشلیمیسه؟ ببرید اونو ورجه. بگو بیدینم تو تره کی دنی؟ تی شاگردن کسی دی؟ خیلی انگیدی توی تا عالم معجزه بگودی. ایتا معجزه میره بکن. ای سرور اون همین مردم گول زنه و خوره پادشاه نام بنه. امردای پادشاه؟ آلا حضرت اونو بزنید. حسابا گردنید پیلاتوس ورجا. انون سرزمینشینه. امردای کاری نکوده که مستحق مرگ ببر. دستور ده امون شلاق بزند بزین اونو آزاده کنم.
امی رسمنه که هر عید پسخ ایت زندانی را آزاد کنی. باراباسه آزاده کنید. آها باراباس ولی آنها بکشید. باراباس را آزاد کنید. به صلیب بکشید. مصلوب کنید. تو ببرید. بکشید. مصلوب بکنید. صلیب بکشید. چرا معطل کنیدی؟ اون ایساه. چرا اولشن لغزنیدی؟ اونا آزاده کنید. اون یک گناهی نکده. اونا راست کنید. بالاخره هوشن گپ بوسته. پیلاتوس دستور بده باراباس که شورش و آدمکشی وسی زندانی سبو آزاده به و عیسی تحویل بده که مصلوب ببه. کنار! بشید عقب! عقب! بشید عقب! کنار! اونجا دوره بید! بشید عقب! بشید عقب! عقب! بشید عقب! آیا واکنید! بشید عقب! کنار سر بشید کنار! رقم تکان بخور بریز بشید عقب تو تینم چیزه شمعون غیروانی قربان صلیب اوسان نفندنه ببینید. صلیب بابا بیا تکان بخور عقب عقب اصلا وزن تکان بخور بشید عقب استاد اما چرا گریه داریم؟ بخور ای اورشلیم دختران میوستی گریه نکنید. خودتان می جغلان روستی گریه بکنید، چون که اگر تر چوب مرا تو کنیدی از این خشک چوب مرا چی کنید؟ خدا تره کمک بکنه. اما تره دعا کنی. آدکاف تویس ها زونتر زونتر ای داوشو داوشو زونتر بیا اشید هم بیا aha اصلا تو بشو هنه بیا
خدا بید صلیب رسته کنید. جا بزن. دفع کشید. ای پیرشنه ببخش ننیدی چی کدن بریدی اون دیگران نجات بده، چرا خور نجات نده؟ تو اگه یهودیان پادشاهیزی صلیب جمعی جیر بیا. ایتاتی معجزه نماره نشان بده. و تو که پیغمبران قبلتر بگفتی بید عیسی 2 تا دزد امره به صلیب فکشید. انا مردک شاهان لیباسه. فهم مره نه اونا پاره نکن بسی چی بگم باید غوره تودیم خواه بیا غوره تودیم. تو بردی چی خواهی بکنی اونم را ایت نوشته ام عیسی سر جور نسب بکدید که بی نوشته نه بو یهودیان پادشاه. اگر تو یهودیان پادشاهی چرا تر نجات ندی؟ تونی چی امریم یه برای سه نجات بدن هم تره هم امره تو خدا جا نترسی تو نمونه من اصلا محکوم ببستی
اما و امی سزای بدیرین ولی هم مردش گناهی نکده. ای ایسا تی پادشاهی دیرون مرا یاد بود. آمین ترگم. تو ها امروز میامره بهشت درونی سایی. زور موقع بود که خورشید جشفق زم بیسته و تمام او سرزمین تاریک بسته و تا 3 ساعت هوتو ادامه داشتی. و معبد پرده جبو جور تا بجیر 2 پاره بسته. ای پر می روحه تی دست اسپرم. افسر رومی که وسی حکم اجرا بکدی بی وقتی او ماجرای بیده خدای ستایش بکده. جلال خدا شینه رسرسه هم مرده بیگناه بود. یوسف که ایت درستکار آدم و یهود و قوم شورا اعضا بود ولی اوشن تصمیم هم را مخالف بود. قبل شبات پیلاتوس ورجه بوشو و عیسی جسد بخسته که اون او قبر درون که خوره بترشتو بود دفن کنه. امر ببخشید ولی اما نیسا جسد دنبال بمایی. خوش بماییدی ولی تونتر شبات روز فرسین داره. یک شنبه خروزخان بود که زنکم بوشه ایدی و عطرنی که تهیه بکدی بید خوشن امره بور دیدی عیسی قبر سر. ولی بیده ایدی او پیله سنگی که قبر جلو نه بو ایتا کنار نه. وقتی بوشه ایدی بودرون عیسی جسد اوین نه بود. زنده آدم مردیان میان و میچیدی اون عیه نیسه بلکه زنده بوسته حسب وسی به یاد باورید
اون چیزانی که وقتی جلیل میانی سبو شما را بو گفته بو کی چه توی انسان پسر وستی گناهکاران دست تسلیم ببه مسلوب ببه و سومی روز ره مردیان دنیا جا ویریزه. گوش بدید سنگ این نفر کنار کدو بود اما بوشه این بودورون امی استاد جسد نه نبود. چی؟ استاد جسد نه نبود؟ دو تا فرشته امر ظاهی را بوستید اوشان جا نور وارسی امره بگفتید چرا زنده آدم و مردیان میان و مختن داریدی اون قیام بگوده راست گیمی باور بکنی آسانه بیشید خودت هم بدینید قبر خالی بود امی که با باور بکنید. روز عیسی دو تا خو پیروان ظاهر وسته وشن فوری وگردستید بوشید بقیه شاگردان ورجه. درسته خداوند زنده وسته شمونمونه بیده ولی اما اونو نشناختیم البته رد رو ولی وقتی امره نان فده اونو بشناختیم. اماس استاد اوی چی کودنده بود؟ سلام بر شما. چرا شمی دیلان آشفته ایه؟ چرا نخواهید باور بکنید که من خودمم؟ فندیرید؟ می دست پای فندیرید؟ بدونید که من خودمم مرا لمس بکنید که بفهمید من روح نیم. چون روح کی بدن نره ولی حتایی که دینیدی من درم. شما را یاد قبل مردن وقتی شمی امرای سبون بگفتم کی هرچی خدا کلام درون در مورد من بگفته ببسته و اتفاق دکفه این منظور ها اتفاقم بود. مسیح وسی رنج بکشه و فدا ببه و سومی روز رج مردیان ویریزه و به اون نام توبه و آمرزش گناهیان دنیا تمام ملتان اعلام به پیغام وسی اورشلیم جا شروع ببه. همتن شما بیدید و شاهدی سید روح القدس که می پیر وعده بو شما را فدم. پس تا وقتی که خدا قوت آسمان جا شما را نازل به اورشلیم درون بیسید. خدا شما را برکت بده و حفظ بکنه. تمامی قدرت آسمان و زمین سرمه را بسپرده ببسته. پس بشید و تمام قومان شاگرد شکنید و اوشن پیر، پسر و روح القدس نام امره تعمید بدید و اوشن تعلیم بدید که هر آنچه که شما را فرمان بدم به جا ببرید و بدانید که هر روز تا آخر دنیا شمی امر عیسی. پیغمبران کتاب مقدس درون بنویشتید که خدا مسیح اوسه کنه که گناهکار آدمان نجات بده و اوشن خوام را آشتی بده. عیسی زندگی نشان دهه که اون رس هو کسی ایسی که وسی را نجات بده.
اشعیا که نبی بو بنویشته ایتا باکر دختر شکموسنه و ایتا پسر زیه. حتی یم بوسته. خدا خو قدرت امره کاری بکده که مریم وقتی هنوز باکره بو حامله بسته و عیسی به دنیا بورده. کتاب مقدس درون بنویشته بوسته که اون تولد معجزه ایتا نشانه که از زی خود مسیح ایسته. هونی که خدا اون خو پسر دخنه. مردم عیسی دین امره خدا ذات و قدرت دیدی. اون مریضان شفا دی. اوشن گناهان بخشی و وعده دی که اوشن خو پادشاهی درون قبیل کنه. عیسی خود جان قربانی بکده و تمامی بشر عوض مجازات تحمل بکده. بزین زنده بسته و نشان بده که اونی قدرت مرگ قدرت جویشتره. عیسی اون مسیح موعود بفرماسته اختیار دارم می جان فدم و اختیار دارم اون پس گیرم. عیسی زندگی درون پیغمبران بنویشته هم وارسته بسته و عطایی تایید بوسته که خدا مقدس کلام هوچهی که پیغمبران بگفته بید هیچ اشتباهی نره و تا ابد باقی منه. عیسی هم بفرماسته می گبن هیچ وقت جبین نیشه. عیسی بومو که امر حیات ببخشه، یعنی ایتا کامل زندگی، هوتویی که خدا مردوزن خلق بکده بود. ولی اوشن خدای اعتماد نکدید و نافرمانی بکدید. اکار امر خدا جسیوا و بستید. کتاب مقدس درون بنویشته بوسته که تمام انسانان گناه بکدید و گناه نتیجه مرگه. یعنی گناهکاران نتنیدی خدا امر رفاقت بدارید. ولی هوتویی که خدا ایتا قوچو سکده که ابراهیم پسر عوض قربانی ببه، عیسی او سکده که بجای آدم نسلن بمیره. اون اکاره بکده که هر کی عیسی توکل بکنه و ایمان ببره بتنه خدا حضور راه بیافه. عطایی هر کی عیسی ایمان ببره و اونجا پیروی بکنه جهنم مجازات جا نجات یافه و تا ابد خدا امره زندگی کنه. وقتی عیسی مردیان دنیا جویریشته خو پیروان بفرماسته دنیا تمام ملتان اعلام به وقتی می نام مرا توبه بکنید و خدا طرف بگردید اونوشنه بخشه. حتی اموشنه بگفته روح القدس اوسه کنم کشیمی امره بیسه و حقیقت شما را نشان بده و قدرت فده که بتنید خدا جا پیروی بکنید. وقتی او گناهکار زنای توبه بکد و شروع بکده عیسی جا پیروی کدن، عیسی اونا بفرماسته تی گناهیم ببخشه ببسته، تی ایمان تر نجات بده. ان خدا فیض نشان ده و انکی ایمان امره شه نجات یفتن. کسایی که تصمیم گیریدی عیسی جا پیروی بکنید، تنیدی ایتا دعا امره خوشن رابطه خدا امره شروع بکنید. ولی بعد اون وسی خدا جا اطاعت هم بکنید. خداوندا تو مقدس و متعالی، تیجا ممنونم که مرا دوست داری. قرصه خورم جا خاطر که تیجا اطاعت نکدم و تی حق گناه بکدم. ممنونم که عیسی اوسه کدی که می عوض صلیب سر بیمیره و انکه اون دوباره زنده بسته. ممنونم که اون می گناهان مجازات تحمل بکده. من خواهم همیشه تیجا پیروی بکنم و قبول بکنم که عیسی می خداونده و مرا نجات بده. ممنونم که مرا ببخشی و قبول بکنی که تی پادشاهی درون بیم. خواهش کنم تی روح القدس مرا فدی که می امره بیسه و تی رای مرا نشان بده. بابا که مرا قوت ببخشه که بتنم تر تمام می دل مرا دوست بدارم و می زندگی تی دل باب ببه. آمین. عیسی در مورد خو پیروان بگفته می گوسفندان می صدای گوش کنیدی. من اوشن شناسم و اوشن می دنبال ایدی. عیسی پیروان هر روز اون امر راز و نیاز کنیدی. کتاب مقدس خنیدی. در مورد چیزانی که اون اوشن با مختبو بگو بشتاف کنیدی و سعی کنیدی اونو منستن رفتار بکنید و اون دیگران معرفی بکنید. حتیم اوشن یاد منه که
عیسی قبل خو صعود خو شاگردان بفرماسته تمامی قدرت آسمان و زمین سر مرا بسپرده بسته. من هر روز تا آخر دنیا شیمی هم رئیسم.